نورو دا دیر تفینس تا۔ بادشاہ دا ہمو بندغ آکو مون آ ننا مال ہلفیر۔ نمک حرام آک، ننا نمک ءِ گمرے، ننا نمک ہم نمے خلتف۔ نورو دا آگا دے گم کتا۔ بادشاہ، ننے ہم معاف کر، ننے ہم غلطی مس۔ بادشاہ نا اصول ٹی معافی اف۔ بادشاہ مخلوق کاکا نا کاکا نا مار اس بس۔ آ کاروبار ٹی رشتہ داری چلینگپک۔ ای کلاشن اس ہلکسٹ، کلاشن ءِ تینا چیک کریکہ۔ اڑے دا لاش تا بے میدانی آ کچک آک کنیر، دا غداری نا انجام ہندا مریک۔ لیڑکی مسٹر لیچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما خیر و انت حال ءِ؟ مچہ سے جوڑوس۔ طبیعت نا جوان ءِ؟ طب جوان پین خیر ءِ؟ شکر ءِ، اللہ نا احسان ءِ۔ شکر ءِ، فضل ءِ خدا نا۔ مچہ ولے دے مرکو ءِ کنے کشینس اسکول ءِ۔ ماما خیرو نا قربان مرے، the school اسے، نا مارے نئے وردی اس ارے، نئے کتاب اس ارے۔ مچہ نی ہندا ککر جگڑ مگڑ اسہ دادے داخل کدس آرام کیک۔ ماما the school اسے مگہ مدرسہ اسے؟ نی داخل کتیوہ پہلی حساب کین ہندا اسہ۔ خیرو دا کہ ارے اسکول اسے، دا کہ ارے پچو نا دکان اس افک کہ ای نے تو پہلی حساب کروٹ۔ ابا، داسہ صحیح ٹی مسنے غریبی نا۔ ہمے پاپسہ پائے سواری انت خبر پیدہ نا، پیدہ انت خبر کور نا، کور انت خبر منڈ نا، منڈ انت چائک ماما خیرو نا حال انت ءِ۔ داسہ نی ہندا کہ دادے داخلہ کریسہ دا چنا درپدر مریکہ۔ داخل کبو تے ہنداڑے خوانک بھاز کپیر اے کنڈ آ جوان تولف تے۔ ہنداخہ خفا ٹی توار اس برے، بے فائدہ پگہ دادے گڑاس کننگ کیک تین کے۔ ماما خیرو دا وڑ مفکک، دن کہ کہ مسکہ گڑا نا کہ ارے دا چنا تا لمہ باوہ بے وقوف الوسہ کہ اوفک داخل کریرہ۔ دا چنا ءِ نئے وردی اس ارے، نئے گڑاس ارے تے۔ بس داسہ ماسٹر ارے نا کاو کتاب آتے، وردی آتے، توکل ننا خدا غا کانہ پامو دے الیو نے گیرج اسے ٹی ادا حال ءِ ماسٹر تا۔ ماسٹر، تو بونٹ تے ٹیم آ کل آن مست بریرے دروازہ غا دادے آ۔ فلانی بوٹ ایتبو، دامانی بوٹ ایتبو، آ تسن ایلم ءِ نا بون۔ اے ٹیم آ داخہ ترس، نی تف تفیسہ، کل آن مست پیری ءِ کریسہ، ایلم کہ اسکول ءِ شاغوہ، ایلم کہ اسپتال ءِ شاغوہ، ایلم کہ پلان ءِ کیوہ۔ ہرانگ ہنار ہموک نما چناک ننا دادے درپدرو، جند ئنا درپدرو۔ ہفتہ ٹی نے سیدھا ہلکنے کنے بس اف کنے اسپتال نا۔ پین they مرے انت خوارینک بسنے درپدہ غاتے ننا گڑا جوان مفرونے ماسٹر۔ چناک ننا درپدر، نن درپدر پہ بنٹی تیبو پلان دمان کینہ۔ داخل کر، داخل کر، اسکول نا مسہ رول اس مریکک، باؤنٹ آتا ٹائم مس، واللہ مالک اس۔ خیر ماما، خیر، بیمار آتے۔ ابا، مارے تینے اسکول داخل کننگ کہ ماسٹر داخل کتو۔ انت کہ داخل کتو؟ بھائی، نئے کتاب اس ارے تے، نئے وردی اس ارے تے، داسہ ہرانگا کتاب وردی تے تے ماسٹر۔ ماما، مسئلہ دا ءِ کہ پرائیویٹ اسکول اسے نا، سرکاری اس اف کہ نی ہرا بچہ تے بنوک سکس۔ ماما، خیر، کتاب وردی ہر ٹھیک ءِ، ٹھیک ءِ نا، ای داخل کیوہ تہ، داسہ کنا کلاس نا ٹائم ای ہننگ، ٹھیک ءِ؟ بس، بس۔ ولدی کتاب نا بس مسکہ کنے دے ٹائم کنا چنا خوانا توکل ءِ پھر کروک آ۔ گمائنگا تاجو نا بانگو آنبار کاٹم نا کائک۔ نی کنا پیسہ تے انتئے تفیسہ؟ شکر کشہ، 10,000 روپئی ملانے۔ براہوئی نا اسہ متل اسے، کورنگ آن خن آن خڑینک اس وایم، شکر کشک بندغ۔ ٹھیک ءِ، ای کاوہ نواب صاحب ءِ پاوہ، نی چا سوچ ءِ۔ ہن پا، ہر کس ءِ تینا ہن پا جواب اینے، کن تو پین پیسہ افک، سود خور کہ نی اس۔ نم ہم چندی غریب آتا پیسہ غاتے کنگنو ظالم آک۔ پات نواب ءِ تینا۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ خیر سر کرے؟ شرف حکم تو ذکر یار۔ دانگا تا حکم کبو دا۔ انت ذکر دا۔ سر دا لوکل بس اڑی مخلوق تے جیب آتے خلیرہ۔ شرم کبو ذرا، دا لوکل آتے غریب آتا جیب آتے خلیرہ۔ لوکل آتے کل غریب آک سفر کیرہ، امیر آک کپسہ۔ نم کور نک دور ما پنانو، مخلوق ہرا کان سر مسک، نم دزی کیرے۔ اسہ بروت ئسے نا چکر آئی استان بسک۔ شرم کدراس اخہ کہ دزی کیرے، فارمی آ ککڑ آتیان بارورے۔ ہنو۔ داڑا دزی کیک۔ سردار خان نا کانفی ہم مرے، دام دزی کیک۔ سر ننے معاف کر، ننے غلطی مسنے، اندر کپن بے روزگار۔ نم کاریم آن کور ارے، بے روزگار ارے۔ اقبال، جی۔ دا بند کبو دا، کبو دا۔ وعلیکم السلام۔ جی، جی، جی سر۔ بس بننگ سر، بننگ سر۔ جی ہو سر، جی، جی۔ ٹھیک، ٹھیک سر۔ حبیب جان، گاڑی کشہ کانہ پیشی تینا عدالت آ۔ Okay sir. ایسس۔ اراکا بکتہ وردی تے نیکی ہم دندہ اینو متنی۔ رکشہ خراب مس۔ بس الے داسہ دا خواننگ واننگ بومبار کتہ کان امر گیری کسے ٹی۔ الے ونے نا ہم فائدہ ءِ، ہمخ کنا ہم فائدہ ءِ۔ دا دنیا نا پیسہ گیرجی ءِ تیوہ رکشہ نا جوڑ کننگ ہمو نی جوڑ کیسہ۔ ابا، ای بفرہ اسکول خوانوہ۔ امر کیسہ بیڑی بسم دے اسکول نا ہچ جوڑ امر۔ ابا، ای بفرہ اسکول خوانوہ۔ ابا، ای بفرہ، ابا، ای بفرہ، ای بفرہ، ابا۔ ارے انت سے وا خیرو نا مار نا دے جھگڑا کٹنگ پسہ۔ نمکی صاحب، دا منائیکو ایلوکو دا مر پئی خوانفنگ نا بس نن یفک نن امکی۔ انت کہ چنا نا تینا زندگی ءِ برباد کیسہ، نی رکشہ ءِ چلیفیسہ، انت کریس دادے گیرج آ ایڑے غریب آ خوار کیسہ چنا ءِ مسکین ءِ۔ صاحب مکین اٹ داسہ ہفت ہچ اس خلیسہ داڑے نن کننگ کہ خنپنہ، دے اندے زو غربت دوئی نہ دوئی نہ پیسہ غاک ہم خیرات ءِ 500 روپئی ءُ۔ داسہ 500 روپئی ٹی 300 روپئی ہمودے دیک تہ مالے، توسک داسہ حیران اٹ، دا جاگہ نا کرا نا مریو کہ دال پٹاٹہ نا مریو۔ اللہ کل ءِ جوان کیک، نی دا پیسہ غاک ایس، در اسکول، چنا ءِ اسکول آ داخل کر، اوفتے کتاب و وردی ہل، اودے داخل کر، اونا زند ءِ تباہ کر کپہ۔ نی غریب آتا خیال ءِ کیسہ، اللہ نا خیال ءِ کیک۔ خیر کیک، اللہ جوان کیک کل ءِ۔ بس اسہ گدرینگ داڑے چاہ اس ایتن نی۔ جی۔ دا جلکو جڑیک نا تینا گدان نا گودی، نی اس گدان نا گودی، میتا شوان نا گودی، نی اس گدان نا گودی، میتا شوان نا گودی۔ داڑے ولدا کاریم اس پاوہ۔ جی ہو، بس سائیڈ آ خلیک تناڑے۔ او ہنداڑے سائیڈ آ خلیک۔ جی ہو۔ دماغ ءِ کنا خراب کرے۔ سود خور، کنا لغڑ تے خلتوڑ تفرٹ۔ کنے دھمکی ایتک نواب نا۔ کنے گلو بدمعاش دھمکی ایتکک۔ ارے گل جان ایلم دے دھمکی تسنے نے۔ حسن نا اسہ نواب نا چمچہ اس۔ شاید تپرو نے نا۔ جوان چائک کنے، کنے ما تپکو۔ بس اودے یلہ کہ گم کرک۔ جی۔ اسہ کوپ چاہ نا تکنے کاٹم گڑم خس کنے سائیڈ تے۔ گلو ایلم کنے پیسہ تے قبور آتے، کلو نا ثواب اٹ گڑا شنز ہم دیر اس کنے۔ اٹ وار پاڑنے کنے آن پیسہ خواہپہ، ہمو کبا آن اسک شنز مونی۔ نم خالی کنے اچڑ سوب آن شام اسکئی میل خوافیو دم درینگان رسی ہرا کاوہ تیو نم کے۔ جی بس ہمار اس تولک دو ہرا ڈنگ خلیکک۔ اٹ وار پاوہ شوم کاریم کنا فراڈ آک تینا الے، دزی تینا الے۔ دا ہچ کاریم بفسنے۔ کاریم کپیس چڑندن۔ ابا دا ظالم و دنیا سے داڑے کرے ظالم آک رہینگرہ۔ سانک دن انگا ظالم آک تو بدمعاشی و فراڈ کتنس اوتینے پہہ مفسہ۔ انت خیال ای تینا ایلم ءِ است آن درینٹ۔ او ورنا انگا ایلم کنا است آن کائک۔ قبر اسکان کنا ایلم کنا است آن ہننگ کپکک۔ دا ظالم آتیان کہ ارے خدا ہرفک۔ او دا ورنا تا زندگی ءِ برباد کرینو، ہشانو تباہ کرینو تے۔ آخر تنکو قبر اس اوتیکن بریکک۔ کنا وار ہراڑے خاخر لگک ہمو جاگہ ہشنگک۔ او نما ایلم نا ورنائی کنا است آن ہنپک۔ ابا، ای ہم غریب آتون ناجائز کپرہ، ای کنے غریب آتا خیر خواہ اٹ۔ ای دنیا ءِ لٹیوہ ظالم آتے کیوہ لنگ و لاش، کنا پن ءِ گلو بدمعاش۔ بس ابا نی کن کہ دعا کرک، نا دعا نا ضرورت ءِ۔ کنا مار نا اللہ کمک کے، نا ہمو ظالم آتے سبق اس نشان ایتک۔ ماسٹر، خلق اٹی پرائیویٹ آ اسکول آک دے پہ دے آن زیادہ مننگ اٹی ءُ، نم اسہ کاروبار جوڑ کریرے تا انت؟ نواب صاحب، خلق اٹی اسکول اخس کہ زیات مرے، داٹی ننا و ننا چنا تا فائدہ ءِ۔ انت فائدہ ءِ؟ پرائیویٹ آ اسکول آتیٹی چنا تے خالی انگریزی خوانفرے۔ اینو پگہ دور انگلش اور کمپیوٹر نا ءِ۔ ماسٹر، نا ہیت تینا جا راست ءِ، ولے چنا تے اسلامی و تعلیم ایتبو کہ او تینا دین ءِ ہم پہہ مریر۔ نواب صاحب، ننا کرے خلق اٹی سرکاری و اسکول افک، کل کرے پرائیویٹ۔ خلق اٹی ہندنو غریب و بندغ ارے، اوتے پرائیویٹ اسکول آتیٹی خواننگ نا وس اف۔ بایدے داڑے ہندنو سرکاری اسکول اس ہم مرے نواب صاحب، تاکہ غریب بندغ اس ہم تینا چنا ءِ خوانفنگ چاہے۔ نن کوشست کننگ اٹی ان، انشاءاللہ خلق اٹی سرکاری اسکول اس ہم مرو۔ نواب صاحب، ننے اجازت ءِ۔ اللہ نگہبان۔ اللہ نگہبان۔ اللہ نگہبان۔ ماما خیرو نا چنا نا ہوغنگ خیر ءِ؟ ابے دے دننگ it garage آ۔ انتئے دا اسکول خوانپک؟ ابا ہراڑے داخہ بس سری کن۔ دے آن دے درو رکشہ چلیفیوہ نے کتاب اسے نے وردی اسے تے ہراکہ داخل کیو۔ ماما خیرو ہندا دے دے کہ نم توغاٹہ پٹاٹہ پاریسہ نمے حاجی عطا محمد ءِ وونٹ تتبو۔ اگہ نم اودے وونٹ تسرے کنا ہیت ءِ ہلکرے، ننا خلق اٹی سرکاری اسکول مسکہ، سرکاری اسپتال مسکہ، ننا چناک دن درپدر متوسہ۔ نم تو پارے آخر نن تو فلانی خان ءِ وونٹ ایتبہ۔ آئین ایتبو داسہ نمے درست کپک۔ رکشہ دکہ تے در تے گیرہ چنا اسکول خوانفپس۔ ارے سیٹ بریک ہندن ہیت ءِ تینا کیک، فلان ءِ وونٹ ایتبو دامان۔ مگہ پیشانی آ ٹی لکھوک ءِ کہ دا جوانو بندغ اسے۔ اینو چڑہ ہلے تہ بس۔ نواب صاحب، اسہ منٹ اس سلس، کاریم اسے نے تو۔ خیر ءِ ابا؟ ای گلو بدمعاش آ کرے، ایلو موٹر سائیکل ءِ سودا کریسٹ۔ 10,000 روپئی تس کنے، ایلو تے پائے جواب ءِ نے، ہن انت اس کروئی ءِ نے ہن کر۔ نی بے فکر مر، گلو نا کرے دا مجال، نواب نا بندغ آتے جواب کیک۔ شکاری! جی نواب صاحب۔ بندغ آتے ہف، ہن گلو ءِ پنج ترسا ہتت دادا، گرسا ہتت داڑے۔ ٹھیک نواب صاحب۔ درین۔ نواز علی بہرام چو بریک۔ بہرام بننگ والا ءِ، پارے تہ بریک بس۔ ہاں کہ بہرام برے، دا بوتل آتے پیک کبو۔ ابو دا بوتل آتے ہرفو گدام اٹ تخبو تا۔ بر بر بہرام نے اللہ ایسک، مال ایسس۔ یار کنا بہرام جان، نی مال ہتسا کرک، نن سودا کرسا کینہ تا۔ دا مخلوق ءِ دا کہ نشئی جوڑ کتنٹ، ننا کاروبار چلینگپک۔ بادشاہ دان کرے، زخم نا خاصو بندغ اس خلکونس نی۔ دا کہ اسکہ نواب نا بندغ اس، اور نواب کہ ارے کنا دشمن ءِ۔ دا ظالم آک خلکر کنے، پرغار کنے۔ اللہ۔ دان مس ایلم دے خننے۔ خلکر کنے نواب نا بندغ۔ ہلا ابا ہرادے؟ ابا ءِ درے روک نا ارفیرہ۔ نواب، نا دا مجال کہ نی کنا ایلم ءِ خلکس، کنا باوہ ءِ تین تو دریس، نی خاچوک آ شیر ءِ بش کریس۔ ایلم، نواب کہ ارے بھاز ظالم ءُ بندغ اسے، ہنپیس خدا تینا منس، نوائک نیم خلوئے۔ دونو طاقت خدا کس ءِ تتنے کہ قرآن گڈو نا دے کوٹہ سے سورے خدائے منہ۔ دبا ابھی بننگ نا کاٹم نا کننگ کن۔ نی امر انگا تا باوا تے دیسہ۔ نی یلہ کر کنے۔ یلہ کر کنے۔ ہنپیس۔ ایلم۔ ابوئے، کاو تھانہ غا رپورٹ اس کیو، ایلم ءِ کنا ہم خلورک۔ ایس ایچ او صاحب، ایس ایچ او صاحب۔ خیر انت غا کچا نے یار؟ ایس ایچ او ہرا دے؟ ایس ایچ او if داڑے۔ اے دے ایس ایچ او صاحب بس۔ خیر دا ٹپی ءِ۔ ایس ایچ او صاحب، ایس ایچ او صاحب، خدا تینا منہ، کنا ایلم بچف، کنا ایلم نواب خلیکک۔ خیر نواب نا ایلم انت کہ خلیک؟ صاحب، نواب نا بندغ بسر، کنے خلکر، کنا بابا تینتو دریرک۔ کنا ایلم ہنانے ابا نا بچفنگ کے، خدا تینا منہ کنا ابا ءِ کنا ایلم ءِ بچفک۔ دن مف صاحب، او کنا بابا ءِ کنا ایلم ءِ خلوئے، خدا تینا منہ وڑ اس کرنی۔ اقبال۔ جی سر۔ زو اس گاڈی کشبو، دن نہ کہ دانا بابا ءِ خلورک۔ اگر کنا باوہ ءِ گڑاس مس نواب اونا چمچہ غاتے اسٹ اسٹ آ کسفیوہ، اسٹ تان زندہ الیپرہ۔ گڑاس پیشن پیشتم، امر انگا تا باوہ آک نی ہتیسہ داڑے بیٹھک اٹ بند کیسہ۔ ارے انت غار کٹائی نا۔ کنا باوہ ءِ ہرادے؟ نواب نا بیٹھک کہ داڑے بسنس۔ کنا باوہ نم انت کہ دانگ ایسنرے؟ اخہ بدمعاش مسنس، نواب نا بندغ جاب کیسہ۔ شکر کش داسکان کہ باوہ نا زندہ ءِ۔ اگر کنا باوہ اسہ شورانک اس بس کل ئنا نما لخ ءِ خلیوہ۔ دوئی شیف، نے کونو بدمعاش بھاز خنانٹ۔ چل۔ ابا ہراڑے کنوس؟ داڑے کٹ کنا مار داڑے۔ بر بر ابا۔ جوان مس غلط مہ بسوس خلکرہ کنے۔ نے خیر ابا کلو بدمعاش نا باوہ۔ او شانت مجال کہ کنا باوہ۔ جوان مس کنا مار۔ دروازہ ملوک ءِ، شکاری خاچانے۔ لاہور بش کتے۔ مسنے، ان مسنے۔ نواب صاحب دادے خلکنو۔ دے خلکنے۔ نواب صاحب گلو بس خلکنے۔ تینا باوہ ءِ ریحہ کہ درے۔ نما لگا کہ کچک آک کنگنو اسہ بندغ اس بس، نمے خلک اور تینا باوہ ءِ درے۔ کلو نا دا مجال کہ نواب نا بندغ آتے بیٹھک ٹی تہ خلک۔ بش مبو مارکو۔ تیار مبو، کلو نا خیر اف، کسفوئی ءِ کلو ءِ۔ نواب صاحب، دا نا کاریم اف، دا قانون نا کاریم ءِ، مجرم قانون سزا ایتک۔ قانون، قانون، قانون۔ بیزار مسنٹ ایس ایچ او دا قانون نا نما۔ موقع واردات اینو اسکان نم سر متنرے۔ دز بریک، دزی کیک، گھنٹہ سے آ پد بننگ اٹی ارے۔ نواب صاحب، اگر ٹائم آ سر مننگ کپک، ولم دز آک مجرم آک ہلیکہ۔ نواب صاحب، قانون دو ہنداخہ مرغن ءِ، مجرم ہراڑے مرے، اونا لخ اسکا سر مریک۔ گلو بس، کنا بندغ ءِ خلک، ایس ایچ او او ٹائم ہراڑے ایسوسے۔ گلو بدمعاش دنیا نا ہرا کنڈ مرے، ایس ایچ او شیر دل آن بچنگ کپک۔ اگر کس کو قبر آن کشیوہ ٹنگیوہ تے۔ سلے گلو بدمعاش خلے منے۔ سلے گلو، گولی لگانے سلے۔ خبردار گلو، قانون آن بچنگ کپیسہ، نرفہ۔ گلو کنا مار نی تینے کشے، دا پولیس آک نے گرفتار کیرہ۔ ابا ای دا حالت نے امر الم، نی ہم کنا مار کنا فکر کپہ، نی ہنک، نے کنا کس نے۔ کنے معاف کیس ابا، کنا وجہ۔ کنا مار نی ہنک شار آ تینا خیال ءِ کر، ایلو آنبار تینا نشئی مفیس، خیال کیس۔ ابا نی کن کہ فکر کپرک۔ نہ، اللہ کمک، اللہ کمک۔ ای ہمو ظالم آتیان تینا ایلم نا بدلہ ءِ ہلیوہ، ہرا کہ کنا ایلم ءِ نشئی جوڑ کرے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پدی کن کہ دعا کیس ابا۔ اللہ۔ کنا رند it police آکو، کنے شار کنا سیف ہیرو مہربانی۔ بھائی، بھائی، بھائی۔ خبردار نرفیس، خبردار نرفیس۔ حوالدار۔ جی سر۔ گرفتار کر دے۔ ہما مار نتمو کرو۔ ایس ایچ او شیر دل آن بچنگ کپیسہ۔ رحیم بو۔ کرم خان، بادشاہ نے آن اینو بھاز خوش مس۔ اگر نی درو فون کتویسہ، کنا لکھا روپئی تا مال ہلنگاکہ۔ بادشاہ صاحب، نن نا تابعدار ان، بس نا حکم مرے، نن غریب آتا مچ بادشاہ، اگہ مونا کرم خان فون کتو، نن کل گرفتار مسنہ۔ کرم خان، نی بے فکر مرک، انشاءاللہ نے نا تنخواہ آن زیادہ پیسہ رسینگک۔ بس نی نن کہ ہندن کاریم کرسا کر۔ The S H O ہم تینے بھاز ہشار سمجھک، لیکن کنا ہم پن بادشاہ ءِ، بادشاہ۔ کرم خان، دا پیسہ تے ہرفہ، نن تو کاریم کروس، مالا مال مروس ہندن۔ نم بے فکر مبو، بادشاہ نا حکم ننا خن تیا۔ بادشاہ صاحب، کنے داسہ اجازت تے۔ بس اللہ کمک کیک۔ بادشاہ صاحب، ای ہمو شرافت کا سر کے۔ بس نم ہنبو، زو ببو، ولدا پین کاریم ہم کرو۔ موسیٰ ہم پائے کنکہ مال راہی کبا، اور ہرا کہ ننا مال آکو کڑکوچہ غا اوڑے اسل بند مسنو، داسہ امر کین اسہ طریقہ اس پا کہ بندغ مال تے تینا تے مون مستی دے، اور ننا اینو پگہ کاروبار کہ اوڑے نا دے پہ دے ہنداخس کم مرسا ءِ۔ بس کاریم شروع ءِ، گاڈی ماڈی انا ٹرک آتے فون کرینو، بس بریرہ تو مال مال ءِ لوڈ کیرہ پگہ انشاءاللہ۔ ہلو، سلام علیک۔ ہلو بادشاہ، گدام آ چھاپہ بننگ ءِ، خیال ءِ تینا کیرے۔ دا انت پاننگ اس؟ چھاپہ بننگ ءِ؟ آؤ۔ ہاں، صحیح ءِ، داس، داس۔ نواز، گڑا سودا کرو، اس چوک۔ زو ورناک، زو کبو۔ زو کبو، ہلہ۔ ہلہ، زو کبو، زو کبو، ہلہ، ہلہ۔ کنیرے کچک آنبار، کاریم نا مفیرے۔ ہلہ، زو کبو ورنا، زو کبو۔ مزہ بجاک۔ کاریم کر۔ بس خالی آ ڈرم آتے لبو، بس زو اس کشبو تینے۔ ایس چو بس بس۔ زو کبو ہلہ۔ شارٹ کبو۔ دروازہ بند کبو۔ ایس چو برے کی اوری وت شارٹ۔ The S H O ہم بھاز تینے ہشار سمجھک۔ داڑتو گڑاس کروئی ءِ نے بادشاہ۔ اگر کتویس، دا ہم ہمو گلو آنبار لخنانے ہار جوڑ مرو۔ اچھا، نی تولک، کل خدا جوان ءِ کہ ایس ایچ او بریک، چھاپہ ءِ تینا خلیک، کائک، داڑے ہچ اف، ہچو مال اس افک۔ بر تول، بر، تول، تول۔ Hands up. خیر ایس ایچ او؟ اقبال۔ جی سر۔ گدام نا کورہ کورہ تلاشی کر، دا ہیرو والا شراب کراڑ تخانے۔ جی ہاؤ سر۔ پسٹول ءِ شیف کرک، نی داکا بر توسک، بے شک او تینا تلاشی ءِ کیرک، تسلی ءِ کیرک۔ سر، ڈرم آک کل خالی ءُ، چیک کرین تہ سر۔ سر جی، سما تفک دا مال ہرانگ کشا۔ بادشاہ، قسمت نا بھاز بیدار ءِ، اسہ وار کنے ثبوت ملے، اگر اوتنا جیل انے دال کنفٹ، کنا پن ایس ایچ او شیر دل افک۔ ایس ایچ او، تلاشی تو کریس، ہچ ملتو نے۔ بر نی توسک، بادشاہ نا غریب خانہ آ بسنس، نے کہ خذمت کینک، واللہ۔ نی بندغ آتا بھاز خذمت کننگ اس، نا خلاف اسہ وار ثبوت ملے، ای جیل it نا بھاز خذمت کیوہ۔ بادشاہ، اسہ ہیت اس کنا غور اٹ بنک، دا کاروبار الے یا دا شار الے نک، کنے آن بچنگ کپیسہ۔ آن بو۔ نواز، دا ایس ایچ او گنوک مسنے۔ بادشاہ دھمکی ایتک۔ کلات، کلات۔ خضدار، خضدار۔ خیر استاد، داڑے انت ئنا مچی اس؟ سما اف داڑے دز آتے ہلکنو۔ ہاں، ہرفتان۔ او ظالم آک کسفیرے ننے، ظالم آک کسفیرے ننے۔ ابو، آئی، آئی، اللہ، اللہ۔ خیر، خیر، اللہ۔ انت داکہ خلنگ ارے۔ دا دز دزی کرینو۔ انت دزی کرینو؟ کنا موبائل جیب آن کنا کشانو۔ دادے نم یلہ کبو، خلپبو تا، داکہ پولیس نا حوالہ کیوہ۔ نہ، پولیس والا ارادے خود یلہ کیک، دانا جینا حرام کرینو۔ کپک تا یلہ، دا نما غلط فہمی ءِ۔ نہ، نہ، تپنہ تا پولیس ءِ۔ بھائی، پولیس کرے، دز آتا تینٹ سو تیان دا کرے، پولیس والا تین بیزار کرے۔ دا مالو ملنگان، واللہ پیش تمار۔ پیش تمپسہ۔ پیش تمیرہ۔ نن دا تے لفنہ۔ انتئے لفنہ؟ کسفنہ نن دا۔ بھائی، نمے کسفنگ نا ہچو حق اس افک۔ دا کرے قانون نا کاریم، داتے پولیس سزا ایتک۔ خلینہ تا۔ یلہ کتہ۔ یلہ کپرہ تا۔ یلہ سیڈا برک۔ ای ہُرس گوا مارو نرینہ سے دادے خلیکہ۔ خلینہ تا۔ ہلو، اوکان مسرو بھاز بدمعاش۔ ببڑے کام ایرک نمے دے دو خلیکہ۔ لائمو۔ خدایا منظور ننے پولیس نا دوٹی بس۔ وار ما برو۔ خدایا ننے پولیس نا دوٹی بس۔ وار ما برو۔ پولیس نا دوٹی بس۔ کسفیک ننے پولیس۔ کٹبو، کٹبو۔ اتر راہی دات۔ ہچ سما تمنگ if the بادشاہ نا معلوم مریک۔ سر، اینو قسمت بھاز جوان ءِ، ارا دفعہ ننے بچنگ ءِ، لیکن مسٹمیکو دفعہ بچنگ کپک۔ سر جی، کنے نم معلوم مریک ننا اسہ پولیس والا سے اوتون شامل ءِ۔ نم معلوم کبو او غدار دیر اسے۔ جی ہو سر۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، ای نے پاو غدار دیر اس۔ نی اودے چاسہ؟ بر داکا تولسہ۔ داسہ نی کنے پا او غدار دیر اسے۔ سر، ای نے پاو دیر اس۔ سر، اولی ای نے پاو نی کنا ہیت ءِ یقین کپیسہ، او کرے نما جند ئنا پولیس والا اس۔ نی امر چاس تہ او دیر اسے؟ سر، او کرے کرم خان ءِ، نما ہر ہیت ءِ بادشاہ اسکان سر کے۔ نی دیر اسس ننا ملازم آتا الزام خلوکا؟ سر جی، کنا ہیت آتا نے یقین مفک، نی اوڑان تینٹ ہلو۔ سر، بادشاہ بھاز ظالم ءُ بندغ اسے، ہیروئن نا کاروبار کیک، درو کنا تاتا نا مارنگ کس۔ سر جی، ای نے پاریٹ کنا فرض اس، مون نیچ اس نا کاریم چ۔ ہن کرم خان توار کر۔ سر، او اینو بتانے۔ خدا نا، پولیس نا دوست تفیس نا، ہو۔ پولیس نا دوست تفیس نا، خدا منس پولیس نا دوست تفیس نا۔ بس یلہ کنا رے، ہرانگ دیسہ نن اویلو۔ ہمارو ورنا اور اس پہ کشک پسٹول نا اسہ اسہ گولی خلیو نمے، جان نما چھٹے۔ یلہ کہ، یلہ کہ نن ہرانگ دیسہ نن۔ ہمارو ورنا اور بے بخت کاریم انتئے کپیرے، شرم ئنا ہیت اسے۔ خدا خن تسنے نمے۔ خدا نا کنے شکر ءِ ادا کبو، دا صحت تک تے ناشکراتی کپبو، دانا مطلب اف کہ نم دزی کبو۔ معاف کر ننے ایلم، اینو الے ننے معاف کر، ننے غلطی مسک، ننے سما مسک دزی دن مریک، اخسو کتوانے، داڑان ہمو بندغ پنڈی جوانے، بے عزت تو مفک کم سے کم۔ مست ئنا کرے صحیح پارینو، سد ءِ دز ئنا اسہ دے کرے مالک نا، مخلوق خلق آن بریک شار آ کاریم کننگ کہ مجبوری آ بیمار اسے۔ بددعا کرے نمے ضرور ہلیکک۔ او غریب آتا نم جیب آتے خلیرے، نم کرے زندگی بھر آباد مفیرے، یکان نم درپدر مرورے۔ ننے معاف کرک، پین دے نن دنو کاریم کپنہ، ننے توبہ ءِ، دزی اسو کپنہ۔ نم کنتو اسہ وعدہ اس کبو، پین وار آ دزی کپیرے۔ دا غریب آتے کرے تنگ کپیرے، دا تا بددعا کرے نمے ہلیک، گڑا پولیس نا حوالہ کپرہ نمے۔ بس وعدہ ءِ، اینو پہ دزی کپنہ، توبہ ءِ ننے، توبہ ءِ ننا باوہ ءِ، توبہ ءِ دزی کپنہ۔ بکان داسہ نن تو ایلم نواب نا بنگلہ ٹی ننا سنگت اس چوکیدار ءِ، تانکہ اسکان نی ہموڑ رہینگ کہ تانکہ ملے نے جاگہ اس۔ السلام علیکم۔ خیر ءِ ماما؟ سر، درو پولیس آک بسوسر ننا اراغا کرم خان نا ہرفنگ۔ خیر، خیر تو اس؟ نی کرم خان نا انت مریسہ؟ ای اونا باوہ اٹ۔ ماما، ننے خبر if, S H صاحب ہلے گڑا تینٹ پائک۔ خیر، دا حاجی صاحب نا انت کاریم اسے؟ سر، کرم خان ابا ءِ دا۔ ماما، دا مار ہرادے کرم خان؟ سر، خیر تو ارے؟ ماما، ای نا مار ءِ کلو کریٹ، نا مار ہرادے؟ صاحب، کنا مار ہنانے مستونگ آ، نا انت کلو اسے نی کنے پارک۔ ماما، نے سما ءِ، نا مار محکمہ نا غدار اسے، رشوت خور اسے۔ سر، کنا مار تو غریب مسکین اسے، او انت غداری اس کرے؟ دن انگا سپاہی تا وجہ غان ننا محکمہ بدنام ءِ۔ سر، کنا مارکو دیر آن رشوت ہلکنے، نم تو انت ثبوت ارے؟ ماما، درو کنے معلوم اس، نا مار کرے بادشاہ غان کرے 50,000 روپے رشوت ہلکنے۔ ماما، دا شرم انا ہیت اسے، نا مار کرے غدار اسے۔ ننے کنک سرکار نا وردی میں سرکار نا غلامی کیک بادشاہ نا۔ ماما، داسہ ای اودے سسپینڈ کیوہ۔ حوالدار، کرم خان آرڈر ءِ ٹائپ کرک۔ صاحب، چنکو چنکو چنا اوتے، خدائے بندہ، اوتیا ترس کرک۔ صاحب، ایہن نا ریش ءِ کنا ہُرک، نی اودے معاف کرک، اللہ نے آباد کے۔ ماما، او معافی نا لائق اف، نی پیرو بندغ اس بسنس، نا وجہ غان معاف کیوہ تے۔ ماما، نی تینا مار ءِ تینٹ پہہ کرک، اونا وجہ غان کرے ننا کل ئنا پن بدنام ءِ۔ اللہ نے آباد کے، نی کنا دا پیہن انگا ریش ئنا عزت ءِ کریس، اللہ نے آباد کے، جوان خدا حافظ۔ نوید۔ جی سر۔ گاڈی کشو، چھاپہ سے کانے۔ اللہ خیر کے، نواب صاحب ہرے کرے۔ پین خیر لشکر جوڑ، بھڑ تکڑا۔ پین خیر جوڑ۔ دا مارکو دیر اسے؟ نواب صاحب، دا بارام نا ایلم ءِ۔ مارکو ولے بارام خننگپک؟ نواب صاحب، بارام دا دنیا ءِ الا۔ انت مس تہ بیمار اسکہ، ولے کنے اطلاع تتویرے۔ نواب صاحب، بادشاہ کسفے تے۔ بادشاہ نا دا مجال کہ کنا خاص انگا بندغ آتے خلیک۔ دا چرس سودا کروکا بادشاہ تینے انت سمجھک؟ داڑان بارام نا بدلہ ضرور ہلوٹ۔ اڑے مارکو، دیر ارغ نا بندوبست ءِ کر۔ کل ءِ خدا جوان کیک۔ مارکو، ساول ءِ در، باغ ءِ نشان ایتے، ڈغار تے دا چکر ایتے تے کل ءِ۔ ساول ہن مارکو تو وا چکر خل ولا بابو ارغ کنبو۔ ساول، ساول، ہنبو۔ نن ہم بادشاہ ءِ دو نشان ترون۔ دم درنگا نواب صاحب۔ نواب صاحب۔ کل نواب نا۔ کل نواب نا۔ کل نواب نا۔ السلام علیکم۔ حاکم جان جوڑ بار تگڑا پین ٹھیک ٹھاک تب سیٹ۔ ایلم والا ارے کریس۔ او دا مہمان اس اسکان تو ہندا وجہ مچ ہرے۔ نم بیٹھک آ گدرینگبو، ای نم کہ دیر ارغ نا بندوبست ءِ۔ ٹھیک، صحیح ہے۔ نواب نی داڑے، ای نے زندے لپرہ۔ دا انت کننگ اس نواب ءِ؟ دا نواب نا وجہ غان کرے کنا باوہ جیل مس، ای در پدر مسٹ، تینا خلق الاٹک۔ ای کیا کرے؟ ای کیا کرے؟ دا نواب ای زندے لپرہ۔ دا نواب ای سوت کرے بھائی۔ شکاری دا بلوچ نا شان ٹی if کہ تینا مہمان ءِ تینا بیٹھک ٹی خلے۔ جان ایلم، پسٹول شیف کر، دا نواب نا بھلو احسان اسے ننا زی آ۔ انت احسان اسے دانا ننا زی آ؟ دانا وجہ غان ننا ارا در پدر مسک۔ نی کہ ننا بسس شہر آ، نے آن پد کہ ارے ابا ءِ گرفتار کر پولیس آک۔ دا نواب نا کہ ارے بھلو احسان اسے ننا زی آ۔ دا ای انت کریٹ؟ نواب صاحب کنے معاف کیس، کنے آن غلطی مسک، نے آن دو ہرفیٹ۔ بلوچ نا رسم ءِ، دشمن بیٹھک آ برے، اودے ہم سینہ ٹی خلیک، ورنے سینہ ٹی خلیک۔ نواب صاحب کنے معاف کیسہ، کنے آن غلطی مسک۔ پرواہ اف، پرواہ اف، بریک کائک۔ نی بہادرو بندغ اسے اس، ای نا قدر ءِ کیوہ، نہ تو نواب نا بیٹھک ٹی کس ئنا جرات اف دن ہیت کننگ۔ نواب صاحب، گلو بدمعاش اینو پد اسکا کس آن معافی خواہتنے، لیکن نے آن معافی خواہک، کنے معاف کیس، کنے آن غلطی مسک، ای نے آن فیر کریٹ۔ پرواہ اف۔ جگہ آ کنا بسوس، خلق آ کنا بسوس، معاف ہوئی اونا کل۔ ایلم نا کرینے، چنک اسکہ، دا بھلن مسک، نن تو خدمت کننگا، ہمو خدمت ٹی کل گڑا معاف ہوئی ءِ۔ بادشاہ پارینے کہ نواب صاحب تو کاریم کریرہ، کل نما بارام آنبار خلیرہ، کسفیوہ۔ نواب صاحب، دا بادشاہ دیر اسے؟ ارے اسہ چرسی اس، چرس سودا کرسا چار پیسہ کرے، داسہ بادشاہ جوڑ کرینے تینے۔ نواب صاحب، ای دنیا ءِ لٹوہ، ظالم آتے کیوہ لنگ و لاش، کنا پن ءِ گلو بدمعاش، دن انگا بادشاہ تا کاریم ءِ کنے 2 منٹ اس دانگ اینگ کیوہ۔ دا بادشاہ بھاز ظالم ءُ بندغ اسے، چندی ورنا تا زندگی ءِ برباد کرینے، دنیا ءِ نشئی جوڑ کرینے، دادے سبخ اس نشان تروئی تمک۔ ننے آنبارو منہ بندغ پین مریر تو دا دنیا ٹی چرس ہیروئن سودا کروکا بندغ نا گندے ہم کس خنپرو۔ ساول، گدرینبو بیٹھک آ ارغ ترین، کل اللہ خیر ءِ کے۔ نواب صاحب، بس حکم کرک، دادا ختم کننگ کنا کاریم۔ کر تا ختم کر۔ سلام علیکم بابے۔ وعلیکم السلام۔ پولیس چی بولے؟ پیسہ ایسونس؟ پیسہ بھاز جوان، بھاز زیادہ۔ دا تو 20 روپئی کم ءُ۔ ایلو کم ءُ نا جگاڑ لگے چڑی۔ اگر میں کلا تجھے نا بھاز مریک پیسہ جوان۔ ہر خیرات خورس۔ او بابے۔ اینو بسوس ولا پین تیس پیسہ۔ یار، تو چوری پوری ہے تو کسی۔ خلیو بولے نے خمارے ہو۔ بابے زو لگف تے ننا سگریٹ لگنگ اٹی ءِ۔ او خیر، نشان۔ بابے ننے اندا مول، مفت خور، مول۔ چل، نہ، آئی میچ سالہ، لننے نن تو سب مرین بابے، وانی تینے۔ برادی۔ بالٹی لیے خلنگ کپیسہ نشہ و چاوباز اینو۔ خلتے بابے، خلتے۔ آو خیر۔ والا بابے۔ اگہ اینو پد داڑے ہیروئن سودا کریرہ نما خیر افک۔ ای جو پوسکن بسوس دا شار آن تپیسہ۔ نمے جوان چاوہ، نم انسان افیرے، شیطان ارے۔ ارو ہمارو ورناؤ، داتا زندگی ءِ نم تباہ کریرے۔ ہندادے پارہ کاروبار۔ دادے خنیوہ کنا است شنگکک۔ داتا باوہ لمہ نا نمے ودو ہلیک اس۔ ننا ورناک نشہ ٹی آختہ ءُ، دا کل نما کاریم کو۔ نے کس ئنا پرواہ اف، دا ننا کاروبار ءِ۔ غریب آتا ارا ءِ ہشرے، ہندادے پارہ کاروبار۔ ہل تاڑے۔ بس کرا۔ دا گلو بدمعاش نا، گلو بدمعاش اسے بادشاہ نا بندغ آتے خلک۔ کنا کاکل کنا۔ پیر بارو داڑے خمپر نمی ون کشنگا۔ پیر مو۔ ہر پڑی ون۔ ہر پیر ون تے راہی مرک۔ داڑے بریک ہیروئن سودا کیکک۔ ہمبو بادشاہ تینا پابو۔ گلو بدمعاش کرے داڑے ہیروئن سودا کننگ کس الیپکک۔ دنیا ءِ لٹیوہ ظالم آتے کیوہ لنگ و لاش۔ کنا پن ءِ گلو بدمعاش۔ بکان اڑے بر۔ اوئے، وارے دا۔ اوئے۔ خیرو کسکرو زندہ اس۔ پاشا بادشاہ پان دا ایوان نن درے کٹا ننے۔ بادشاہ دا خلکونو۔ دے خلکنے نمے۔ بادشاہ ننے گلو خلکنے، پارے کہ اندے داڑے کرے ہیروئن سودا کننگ نا نما ضرورت افک۔ کس تویرے زندہ مسرہ خیراتیک، کس تویرے زندہ مسرہ خیراتیک، بادشاہ نا پن ءِ بدنام کریرے۔ بادشاہ نا دو خالی اسنو تو پسٹول اسے ننا خلکنے۔ نواب نی دا جوان کتویس، اسہ ککڑ دز اسے آن کنا بندغ آتے خلفیس، ای ہم بادشاہ ءِ تینا بدلہ ءِ جوان ہلنگ چاوہ۔ بادشاہ، گلو نا ایلم خلق آن بسنے، اگر نن اودے اغوا کین، گلو تینٹ ننا دوٹی بریک۔ واہ نواز جان واہ، بادشاہ نا است انا ہیت اس کریس۔ بس زو اس ہنبو، پٹبو ہتبو تے۔ حکم ننا خن تیا۔ نواب صاحب، نی بسوس، نن بھاز خوش مسن نا بننگ آن۔ طبیعت جوڑ ءِ؟ شکر اللہ نا۔ شکاری؟ جی نواب صاحب۔ گلو ءِ خواہف؟ گلو زی ءِ بریک۔ خواہف تے۔ السلام علیکم نواب صاحب۔ وعلیکم السلام۔ باب صاحب خیریت؟ خیریت، تکڑا خیر۔ ماما خیریت، تکڑا خیر، خوش۔ مہربانی۔ گلو، ای بنگنٹ نی بادشاہ نا بندغ آتے خلکنس، اوتا دا ہیرون میرون ہم پھلانس، چرس مرس ساکتا۔ جی ہو نواب، نی انت بنگنس، صحیح بنگنس۔ نواب صاحب، ہندا ظالم نا وجہ غان کنا ورنا انگا ایلم کسک، ای او شار آ راہی کریسٹ کاریم کن، مگر دا ظالم آک کنے او نشئی جوڑ کر راہی کریر خلق آ۔ نی بادشاہ ءِ تپیسہ، بادشاہ بھاز چالاکو بندغ اسے۔ نواب صاحب، کنا ورنا انگا ایلم کرے، داسکان کنا استان ہنپک، ای خن تے تر کیوہ، اونا چہرہ کنا مون اٹی بریک۔ زبردست بابے نا دو اسہ بھاز جوانو یار۔ واہ بابے، امر اس پر کرین سلام نے۔ ای ماس کشاٹ بابے، بس داد نی کش دا سی کا۔ جوان گڑا ہو۔ خدا حافظ ہو۔ اللہ نن طرف پلسا بننگ اٹی اس۔ مچے نشہ کارک نی ہم۔ بسوس خیراتی، پن ننا بدنام کریس۔ ابا اٹ وار پاوہ دا دوران کش گم کریس، لکھ دے خلیوہ تفر اٹ۔ انتئے مگہ دا نے آن ارغ کنیکک دا۔ ای نشہ کیوہ تینا پیسہ غاتیان کیوہ۔ بابے، کس آن خیرات خواپرہ، نما پن ءِ بدنام کرینٹ، نڑے ہر تینے کرے پاپیس۔ خدا نا پن اٹ ایلم، مچے تو چپ کبو، ہڑدے نما پڈاک چلینگرہ۔ بس نم کنے آن بیزار ارے، اسہ دے نم کنکے ارمان کرورے۔ ہن گم مر پیش تمک، پین کاریم اف ننے، نیک ارمان کینہ، پیش تم گم مرک۔ ابا، ای نمے آن ہناٹ۔ دا انت کریس خان آباد؟ دا امر کریسک؟ کنے معاف کبو۔ ای شار آ ہناسٹک۔ کاریم کننگ کہ کنے ہمیڑے نشہ ہل تسر۔ ایلم داتے برباد کیسک، داتے الیپیسک، کنے برباد کریرک۔ ایلم، ایلم۔ انت کہ دن کرے ظالم، انت کہ دن کرے۔ ایلم۔ نم کنے آن بیزار اسرے۔ نی کنتو وعدہ کرک دا ظالم آتے تباہ برباد کیسہ، الیپیسہ تا۔ ای ظالم، ای نے تو وعدہ کیوہ۔ دا ظالم آتا زندگی ءِ حرام کیوہ۔ او نے خلکر نشئی جوڑ کریرک، نا بدلہ اوتان ہلیوہ۔ ایلم! نا کارنگ مسر، کل نا دو مسر، نا کارنگ مسر۔ ایلم نا درفیس، کنا مار، کنا مار۔ کنا مار، نا۔ انت مست۔ دا بادشاہ کرے، خوشی جوانو کاریم کیوہ، ورنا تا زندگی ءِ تباہ کننگ اٹی ءِ۔ ننا امرو امرو ایلم ءُ کل نشہ ءِ جوڑ کننگ اٹی ءِ۔ دادے پاپسہ کاروبار۔ اگر کاروبار دن مریک، انسان جوان ءِ، داڑان مش کل۔ گلو، کنا خن تے ملاس۔ ہندا کاروبار اٹی کنا ورنا انگا ایلم کس۔ ای ہم پیسہ نا لالچ اٹی کھور مسوسٹ۔ ہرا بندغ پین کس ئسے نا ارا ءِ ہشک، اسہ دے اونا ارا ہم ہشنگک۔ بادشاہ، کنا ایلم ہچ کپیسک۔ اگر کنا ایلم ءِ گڑاس مس، اسٹ نم ہم زندہ الیپرہ۔ نا مال نے ملک پگہ۔ پگہ نا مال ءِ سر کیوہ، کنا ایلم یلہ، کنا ایلم اگہ گڑاس مس، اسٹ نم ہم زندہ الیپرہ۔ کنا پن ہم گلو بدمعاش ءِ۔ انت پاریکہ بادشاہ؟ او کنا ایلم ءِ اغوا کرینے اور تینا ہیروئن آتے کنے آن خواہنگ اٹی ءِ۔ گلو، اسیکا نی تینا ایلم ءِ بچف، اونا ہیروان میروان ءِ در ایتے تہ، اوکا پد اللہ مالک ءِ، او ہرا تونگر ءِ او بندغ اغوا کیک۔ نم صبر کبو، صبر آن بشخ اس بھلو، کل خدا جوان ءِ کیک۔ چاوہ دا بادشاہ نا موت بسنے کہ گلو بدمعاش نا ایلم ءِ اغوا کرینے، نواب ای کاوہ مگر الیپرہ تے۔ بادشاہ خیر ءُ ایسٹ ءِ۔ بادشاہ خیر ءِ، دا مش جل اٹ خواہفیس کر۔ خیرو، دا نی جوان کتویس کہ پولیس تو ملنگاس اور بادشاہ تے دشمنی کریس۔ داد کہ ارے دا ملخ ءِ مخلوق ملخ سمجھک، لیکن دا ارے بادشاہ نا قسمت ءِ۔ نواز، پسٹل ءِ کشہ۔ بادشاہ، ای انت غلطی کریٹ، کنے معاف کرک۔ درو ولے ای نے تاڑو آن کنا پیش تماس۔ مون امر غدار، بادشاہ تو غداری کیسہ۔ بادشاہ کنے معاف کر۔ بادشاہ نا اصول ٹی معافی اف۔ غدار، بادشاہ تو نی غداری کرینس۔ بادشاہ دا بس کر۔ بادشاہ دان کرس خیرو ہم کسفیس نی۔ بادشاہ دان کہ تو ٹی چار خون کتنے، او تغ بفک۔ دا غدار اس ئس، اور غدار ءِ بادشاہ کبھی معاف کپک۔ غدار، غداری کرے، غداری نا انجام ہندادے، تموک مروس۔ بنیران دننگ اور نم دیر ارے۔ کان دا سما ایتنگ نا ایلم بھاز بدمعاش ءِ۔ لے کنے۔ نورو، دا دیر ءِ ٹپی ءِ۔ بادشاہ دا گلو نا ایلم ءِ نا اغوا کریسر تننگ پاریس۔ واہ نورو واہ، زندگی ٹی اولیکو وار جوانو کاریم اس کریس اور بادشاہ نا است ءِ یخ کریس، یخ۔ بادشاہ، کنا است خواہک دادے کسفین، گلو معلوم مرے، بادشاہ تو دشمنی کننگ آسان افک۔ مورکا وہی کسفیوہ دادے۔ نم ہڑتوما گنوک مسنرے۔ پدا مبو۔ ای گلو ءِ فون کرینٹ۔ پگہ کنا مال ءِ اتک۔ دادے نما کسفنگ نا ضرورت افک۔ بادشاہ، دا نم جوان کننگ افیرے۔ کنا ایلم نمے اسٹ اسٹ آ کسفسا کائک۔ او بروکا وخت پائک، دیر دیر ءِ کسفک۔ نواز! ایس ایچ او ءِ فون کرک۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چو صاحب، پگہ گلو بریک، او تو نیروانو، گلو گرفتار کیرے پگہ۔ دیر اس نی؟ ای ہر کس کہ اریٹ بس ای نمے اطلاع تسٹ۔ ہیلو، ہیلو۔ سر دیر اسکہ؟ سما بچا دیر اسکہ، پارے کہ گلو بدمعاش پگہ ہیروان اتنگے۔ نہیں سر، کنے یقین بفک سر۔ او تیٹ گلو بدمعاش تیٹ ہیروان تا خلاف ءِ۔ کائنبو کانبو، پگہ ہرنہ دا گلو بدمعاش ءِ۔ بادشاہ، پگہ گلو نا آخری دے، پولیس اودے گرفتار کیک۔ افسوز ءِ کنے بادشاہ، نی کنا ایلم ءِ کہ ارے پولیس آن گرفتار کرفسہ، دنیا نا پولیس ہم اودے ہلنگ کپک۔ کنا ایلم کہ ارے ہرا شار آن گدرینگک گلو بدمعاش، او شار پورا لڑزک اوڑان۔ آن بادشاہ تو بدتمیزی۔ کبو تو گم کبو تو۔ کبو بند کبو تے۔ پگہ گلو تو اوار خلینہ کسفنہ۔ رحیم نواز۔ پیش تمرے۔ پیش تمبو۔ خیر مرے دا مون انگا خاخو کسر آ کنا سلوکو۔ خبردار گڈو بدمعاش، خبردار۔ خیر ایس ایچ او صاحب۔ ابھی تلاشی سلبو۔ سر کنے الیبو، ای نمے آن معذرت خواوہ، ای دا ٹائما بھاز اشتافی اٹ۔ سر نی کنے ہننگ الے، کنا ایلم ءِ بادشاہ اغوا کرینے، ای تینا ایلم ءِ بچفیوہ۔ نی اونا فکر ءِ کپہ، او قانون نا کاریم ءِ۔ بادشاہ ہم کنے آن بچنگ کپک، کنا پن ہم ایس ایچ او شیر دل ءِ۔ نبیل گرفتار کتے۔ خبردار ایس ایچ او، کنا کسر آ مر کرک، نہ تو دا بندغ ءِ نا خلیوہ ای۔ مر کہ دا بندغ آک تینا۔ گلو پسٹول ءِ شیف کہ نہ تے شوٹ کیوہ نے۔ ایس ایچ او دنو غلطی کپیس، زندگی بھر ولدا پچھتائفوس۔ گلو پسٹول ءِ تینا شیف کہ گولی لگانے۔ ایس ایچ او، ای ہم نے آ دو ہرفنگ چاوہ، لیکن کنا پولیس والا تو کر ہچو دشمنی اس افک، ای نا دا وردی نا عزت ءِ کننگ اٹی اٹ۔ بھاز ہیت ئنا ضرورت افک۔ مر کبو، زندہ لوئی دادے۔ بس ایس ایچ او، تو اخہ کہ تینا وردی آ نی غرور کیسہ، دا چمچہ غاک تینا مر کرک، گڑا نے معلوم مرے کہ گلو بدمعاش دیر اسے۔ علاقہ دوئے نی، ملک بڑے نو، جنگ کیو داڑتون۔ بدمعاش پائے۔ دا بھاز تینے بھلو بدمعاش اس پائے۔ نن چا ننا۔ خبردار! خبردار! خبردار ایس ایچ او! مونا بسوس اسٹ اس نمے کسفیوہ۔ شوفک شیف اقبال۔ خبردار! تینا پیر تے۔ مونا بفیرے۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم نواب صاحب۔ وعلیکم السلام۔ نواب صاحب، گلو ہیت کننگ۔ گلو ہرا تیٹ اس؟ خیر تو ارے؟ نواب صاحب، خیر افک، پولیس آک کنا رند اٹو، نی مہربانی کرک، بادشاہ آن کنا ایلم ءِ بچف۔ بس نی تینا پولیس آن بچف۔ نا ایلم چائے، ای چا، بادشاہ چائے، نی بے فکر مرک۔ ایلم پارے کہ کنا رند it police آکو، کنا ایلم ءِ بادشاہ غان بچف۔ دعا کبو، پولیس گلو ءِ گرفتار کبو۔ اللہ خیر۔ مارکو، تینے تیار کبو، اینو بادشاہ ءِ زندہ الوئی افک۔ نواب صاحب، نا حکم مرے نن تیار۔ راہی ببو۔ سر دا نرا۔ تو کشا تینے نا۔ ایسے تو شیر دلا نا بچنگ بھاز مشکل ءِ۔ بابو کم بو، بلا تو کشا تینے رنگ کائے بو۔ جی ہاں سر۔ بادشاہ، گلو پولیس آن بچا، داسہ انت مروئے؟ The S H O تینے چالاک سمجھک، اسہ معمولی ءُ بندغ اسے گرفتار کننگ کتو۔ واہ ایس ایچ او واہ، نی ہم تینے ہشار سمجھسہ۔ گلو پولیس آن تو بچاس، لیکن بادشاہ آن بچنگ کپروس۔ دوشہ نا کنوکا بچک، لیکن بادشاہ نا خلوکا بچپک۔ نورو، نی گلو نا ایلم ءِ تہ۔ بادشاہ دادے ایسر تے۔ بادشاہ، دا سہی آن تینا کفن نا بندوبست ءِ کر، دن مف کہ نے کفن نصیب مفروئے۔ کنا ایلم شیر اسے، تانکہ نے کسفتنے، او ہم گرفتار مفک۔ داسہ ہرس، نے تو اور گلو تو اور نواب تو ای انت کیوہ۔ بادشاہ، نی اوتا اسہ پٹ اس ہم سرفنگ کپیسہ۔ بادشاہ، بس کنا خواہش دادے سم ئنا گواچی کیو، دا بھاز ہیت کیک۔ نواز، دانا کسفنگ کہ ارے، دنکہ ہچ اف۔ دنکہ ناس ئنا چونڈی ءِ شاغاس باٹی، دن خساس تہ۔ دانکہ ای دانا ایلم ءِ خلتنٹ کسفتنٹ، داد کسفپنہ۔ بادشاہ، ہرا تو آتے نی خننگ ٹی اس، او تو آک نا پورا مفسہ۔ دا تو خننگ ءِ تینا بند کرک۔ نم ہڑتوم آ ایلم گنوک مسنرے۔ بادشاہ، نواب بننگ ءِ تینا گن مین آ۔ نواز، دا دبو بند کبو، گم کبو۔ بادشاہ، نواب بننگ ٹی ءِ۔ بر نواب بر، نے خدا تے۔ بس بادشاہ بس، دا مکن خلنگ ءِ تینا بند کر۔ نی گلو نا ایلم ءِ اغوا کریس، جوان کتویس۔ گلو کنا کاروبار ءِ تباہ کرے، کنا بندغ آتے خلفے۔ کنا لکھ آ روپئی تا نقصان ءِ کرفے، ای زندہ الیوہ تہ۔ بادشاہ، نی ہم چندی غریب آتا ارا ءِ ہشانس، نا پیسہ غاک حرام نا ئسرہ، حرام اٹ ہنار۔ نواب صاحب، نواب صاحب، کنے بادشاہ آن بچف۔ دا بھاز ظالم ءُ بندغ اسے۔ ساول، نی داسہ فکر کپہ، ای بسونٹ، نے ہچ مفک۔ نواز، داد بند کرک۔ مر کدو ءِ تینا، دا بے وارث اس افک۔ مر چل موڑے مارکو۔ ودی۔ نواز! کشے تینے کمبخت جاوہ کوریرہ نے۔ خبردار! اور چکا مارے مارے کو۔ انت پاسہ؟ اللہ بش مبو، کل ءِ دخل۔ کل تا کسکو گلو نا چمچاک۔ است کنا خوش مس۔ نواز، گلو نا ایلم ءِ پٹبو، زو کاو پولیس آک بریرہ۔ نواب ءِ کسفیر، بو یا کل ءِ کسفیر چاوہ۔ بلد ترپر۔ خیر شکاری ءِ تون پریشان۔ نواب ءِ خلک۔ دے خلک نواب ءِ۔ بادشاہ خلک۔ نی گڑا نر اس کشاس تینے۔ شرم انا ہیت اسے دا۔ نواب ءِ دریس موت انا باڈی تس جن آ نرنگ اٹی۔ اگر نواب ءِ اسہ گڑاس مسک، نے ہم گولی سے نا کیوہ۔ ہراڑے کہ نواب۔ مکانک۔ نواب، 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 نی امر کرے الیسہ نواب۔ نواب، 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 بشے۔ بشے، بشے، نواب۔ شکاری، شکاری آتے اسپتال۔ ننے کپرہ اسپتال آ۔ دا ہیروئن فروش ءِ الیپیس۔ کنتو وعدہ کر۔ دا ہیروئن فروش ءِ الیپیس۔ نواب، الیپیس دادے۔ ای نا بدل ءِ ہلیوہ نواب۔ چندی غریب آتا ارا ءِ برباد کرینے۔ اسٹ اسٹ آ کسفیوہ تا نواب۔ کنتو وعدہ کر نی۔ کن تو وعدہ کر، کن تو وعدہ کر۔ نواب، ای نے تو وعدہ کیوہ۔ دانا نام و نشان نے مٹائفیوہ۔ نواب، نواب نے ہچ مفک، نواب، نواب، نواب۔ نواب داڑے انت کریس؟ داڑے انت کریس کنکہ قربانی تسس؟ ای نا دا قربانی نا بدل ءِ ہلیوہ نواب۔ ای کنے بادشاہ زندہ الیپرہ، کنے نا دا دتہ قسم ءِ، تانکہ بادشاہ ءِ کسفتنٹ، ای آرام اٹ کنے رہینگنگ کپرہ۔ بادشاہ، دا نی جوان کتویس، نواب ءِ خلکس، دانا بدل ای نے آن ضرور ہلوٹک۔ دنیا ءِ معلوم مروئے، ہیروئن سودا کروک آتا انجام انت مریکک۔ دا نواب عزتی آ بندغ ءِ نی کسفیس، دانا بدل ءِ واللہ اگر آن الیوہ۔ بشکار شکاری۔ ملخی، نمے خبر ءِ نما علاقہ ٹی انت مننگ ءِ، نمے ہچ تمان ارے خاچوک ارے۔ سر، ننا ثبوت لگنگ اف، نن بھاز کوشش کننگ ان۔ نی ہچ کوشش کننگ ارے، ہچ خبر تمپک انت مننگ ءِ۔ اسکان ایس ایچ او بتنے، ہرا ایس ایچ او؟ سر، بس بننگ والا ءِ کسر اٹی۔ خیر سر، نی کہ کلہو کریس سر۔ ایس ایچ او، دا نما علاقہ ٹی انت مننگ ءِ، انت کننگ ارے نم؟ سر، انت مطلب ای پہہ متوٹک۔ دا افسر نا سمجھ کپو تینے، ہر گڑا ءِ پہہ مریسہ۔ دا منشیات والا تین تین گرفتار کپیرے، درو نواب تو اوار چار بندغ کسکنو۔ دا گلو بادشاہ دیر ءُ، دنا بندغ آکو۔ سر، دا بادشاہ کرے بھلو سمگلر اسے۔ دا بادشاہ انتئے نی گرفتار کریس؟ سر، اونا خلاف کنے ثبوت اس ملنے، او کنے آن بچنگ کپک۔ کنا پن ہم ایس ایچ او شیر دل ءِ۔ ایس ایچ او، کنے دا بندغ آک ضرورت ءُ، یا زندہ ءِ یا مردہ ءِ۔ نا حکم کنا خن تیا سر۔ نم ہننگ چارہ داسہ۔ انتئے نواب، انتئے دن کریس نی نواب؟ انتئے دن مس نے تو؟ نواب، نی کنے تنیا الاس۔ نواب، نی کنے تنیا الاس۔ نی کن تو وعدہ کریسس کہ ای نے تو ساتھ اٹ۔ ہمو ظالم آتے تباہ و برباد کینہ، ہرا کہ ننا بروک آ نسل ءِ تباہ کرینگ ءِ۔ نواب، نی بے وفا مسس، نی بے وفا۔ نواب، نی کنے انتئے تنیا الاس دا مرغن انگا کسر اٹ؟ نواب، نی کنا ایلم نا خاطران تینا جان ءِ قربان کریس۔ ای نا دا قربانی ءِ ضائع مننگ الیپرہ۔ دنیا نا اسہ مثال اس تروئے۔ نواب، کنے نا دا قبر ئنا مش تا قسم، تانکہ بادشاہ ءِ کسفتنٹ، او تباہ و برباد کتنٹ، کنے آ دیر ارغ حرام ءِ، حرام ءِ۔ ہرا کہ ننا اور ننا چنا تا کرے، جان ئنا دشمن ءِ، ای اوکہ تباہ و برباد کیوہ۔ ہائے اللہ، ہائے اللہ، کنے داخہ ہمت ایتے، کنے داخہ طاقت ایتے کہ ہندا بادشاہ ظالم ءِ کسفو، تباہ و برباد کیو، ہرا کہ ننا بروکا نسل ءِ، ہرا کہ ننا بروکا نسل ءِ تباہ کننگ ٹی ءِ۔ یا اللہ، یا اللہ، کنے طاقت ایتے۔ یا اللہ، یا اللہ، نواب ءِ جنت فردوس اٹ جاگہ ایتس۔ آمین ثم آمین۔ بادشاہ، دا نی جوان کتویس، داسہ نی تینا خیال ءِ کہ ای بننگ ٹی it. کنے ہم دا نواب نا قبر ئنا قسم ءِ، ای نے تباہ و برباد کیوہ، تباہ و برباد کیوہ۔ اینو ای بھاز خوش اٹ سنگت آک، کنا دشمن اس کم مس۔ شمبو، سنگت آتے کہ شراب آتا ایلو جشن کینہ۔ بادشاہ، کنے خوف ہرفینے، دن مف کنے نے گلو نقصان ایتوئے۔ خوشی نا ٹائم آ بندغ دونو ہیت کپک۔ اڑے شراب آتے ہتہ۔ بادشاہ ہرا اڑے تس بزدل، پیشن پیشتم۔ بزدل آتے ہم بڈ کانس تینے۔ نواب بے وارث اس الو کہ نی اوتے کسفیسک۔ پیشن پیشتم۔ نی دیر اسے اس بادشاہ افک داڑے بسونسک، بغیر اجازت ہم بسونس داڑے انت اسے کہ؟ ای کرے دنیا ءِ لٹیوہ ظالم آتے کیوہ لنگ و لاش۔ کنا پن ءِ گلو بدمعاش۔ گلو اینو پدے کہ نہ کس آن اجازت ہلکوئے نہ ہلیک، او تینا مرضی نا مالک ءِ۔ داڑے بادشاہ نا مرضی چلینگک، پین کس ئنا چلینگپک۔ کنے خبر اف۔ کنے خبر اف۔ کنے خبر اف۔ زو کہ پکا خبر اف۔ کنا ایلم ہراڑے کنے۔ کنے سما اف۔ کنے سما اف۔ بس گولی سے نہ کیوانے۔ کنے سما اف۔ ہلہ شراب کن سنگت آک۔ خیر کبو سنگت آک۔ مارکو، ہلہ ماما خیرو داسکان بتنے۔ بادشاہ، او پیر ءُ بندغ اسے، نی ہم چاسہ، اونا بننگ موریک نا بننگ اسٹ۔ ماما خیرو بر، نن نا انتظار اٹ تولوکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ءِ بادشاہ نے کنے خواہفیس۔ بر ماما بر، داکا توسک۔ با ماما داکا با، داکا با، داکا با، داکا با۔ بادشاہ نا گورا۔ خیر ءِ بادشاہ اینو بخت ترفے کنے، کنے خواہفین سڑدی ٹی بسٹہ، ایکا گلی آ تینا دکے آ تسسہ مڑاسہ کنے۔ ماما خیرو، اینو کنا است بھاز خوش ءِ، نی اینو نن کہ شعر اس خلسہ۔ ابے ای داسہ دا پیران سری آ نم کہ انت شعر خلوٹ؟ ماما، نا توار ٹی داسہ ہم ہمے سوز ارے۔ تینکہ نی کڑے داسہ شعر خلفتنس، نی کنے الیپیسہ۔ توکل اللہ نا ایتے کنے، اللہ کہ ظلم اس ایتے تینا مچے پالی۔ ساول، ساول ہراڑے کس کنا ایلم۔ ساول، ساول ہراڑے، ساول، ساول۔ نمت کننگ ارے داڑے۔ داڑے ون کشنگ ٹی۔ پشت بو، سر بو داکا، پشت بو۔ سر بو داکا لائنٹ۔ نم انت کہ ظالم آک ہیروان کشرے۔ نن کہ نن ہیروان کشپن، ننے سکون ملپک۔ تینا دا ورنائی ءِ نم تباہ کننگ ارے۔ نمے پین سوچ افک، پین نمے زندگی افک، خالی بس نم ہیروان کشبو۔ نن دیوان آن کشتنن کہینہ۔ داسہ ہم نم کہوک ارے، مردہ غاتو شمار ارے، دا نما زندگی اسے؟ دا جوانی آ تینا ترس کنبو۔ بابو، ای نمے اسپتال اٹ داخل کیوہ، نم دا ہیروان الیبو، نم کنتو وعدہ کبو، گڑا ای نمے دیوہ۔ ہر گلی کوچہ ٹی بابا ہیروان سودا مریک، نن دا ہیروان ءِ بابا نن النگ کپنہ۔ اوتان بابا کس ہرفوک او افک۔ کل آن بھلا غلطی کرے نما جند ئنا ءِ۔ نم اوتے کرے تینا کاٹم آ لگفینرے۔ نم اوتان ہیروئن شراب ہلپبو، اوتا کاروبار تینٹ بند مریکک۔ ننا رغ رغ اٹ دا نشہ پیہانے، نن النگ کپنہ تے۔ نم مچے ہمت کبو، کنتو ساتھ ایتبو۔ نن کل اسہ طاقت اس مرینک، داتا کاروبار ءِ کرے ای ختم کیوہ۔ خالی نم کنتو ساتھ ایتبو۔ نم کنتو وعدہ کبو، دا کاروبار ءِ ختم کرے، نم کنتو ساتھ ایتبو۔ انشاءاللہ تعالی۔ ماما خیرو، جی مرے نے۔ محبوب برک نے کنی قربان، انتظار ای سلوک نے کہ صبح و شام۔ انتئے بفیسہ لاڈی کنا انت خطائی ءِ، برداشت کپرہ نا ای داخس جدائی ءِ۔ محبت و گوچار صنم نا پیار کے قربان، نا پیار کے قربان۔ محبت و گفتار صنم نا پیار کے قربان، نا پیار کے قربان۔ حسن و جمال نا صاحب و سرکار کے قربان، سرکار کے قربان۔ نا گمان اینو دوستا سما نظر اسینگاٹی بے خبر۔ نا گمان اینو دوستا تما نظر اسینگاٹی بے خبر۔ اونا جھمری آ زلف آتا ہر تار کے قربان، ہر تار کے قربان۔ محبت و گفتار صنم نا پیار کے قربان، نا پیار کے قربان۔ حسن و جمال نا صاحب و سرکار کے قربان، سرکار کے قربان۔ نا گمان اینو دوستا تما نظر اسینگاٹی بے خبر۔ نا گمان اینو دوستا تما نظر اسینگاٹی بے خبر۔ اونا جھمری آ زلف آتا ہر تار کے قربان، ہر تار کے قربان۔ محبت و گفتار صنم نا پیار کے قربان، نا پیار کے قربان۔ حسن و جمال نا صاحب و سرکار کے قربان، سرکار کے قربان۔ او ماسٹر، the school اس اف، بادشاہ نا گدام ءِ۔ دان ایسے تے پین کس پا، خبردار۔ خل، خل داڑے گولی ءِ، خل دا سینہ ٹی خل، خل۔ کش موبائل، زو بادشاہ فون کرک۔ زو کر، زو کر، تو لگانے گولی۔ آلو رو خیر ءِ۔ ہلو بادشاہ، زو بر گدام ءِ، ننے دا کسفک ظالم۔ نی فکر کپہ، بس نن رسیفین۔ بند کبو دا محفل ءِ۔ بادشاہ، ای نے پاریٹ گلو خطرناک ءُ بندغ اسے، نواب نا بدلہ ءِ ہلیک ننے آن، ولے نی منتوس۔ راہی ببو کامو۔ یعنی بادشاہ نے تو مننگ مرے کہ ای غریب آتا ارائے ہشانٹ، داسہ جوان خبر تمک نے۔ ہر فرعون کہ اسہ موسیٰ اس بریک، داسہ ہندنو کاریم مروئے نے تو واللہ کہ فقیر بولو تو کرینے۔ کن ماما خیرو کن غریب نی ہم سال اسے نا بوتل ءِ با تختنس۔ ہر غریب داکے مینو نا کاریم مسک پگہ نا ہم تس۔ گلو، دا نی جوان کتویس۔ نواز، پٹہ بوتہ گلو نا ایلم ہراڑے کہ۔ زو پٹہ بوتہ، ایڑے کمرہ ٹی پٹہ تہ۔ نواز ایسہ ڈائلگ۔ گلو، نی دا جوان کتویس۔ بادشاہ تو دشمنی کریس۔ بادشاہ نا گدام ٹی بسس۔ بادشاہ نا بندغ آتے خلکس۔ گلو، ای نے زندہ الیپروٹ۔ بادشاہ گلو نرا کشا تینے۔ نواز، خل فون ءِ گلو آ۔ ہلو، ہلو، گلو، اگر تینا ایلم نا زندگی ءِ خواہسہ تو بر میدان آ، اسہ ایلو نرینہ آنبار ہرن۔ نواز، ببو کانبو۔ اینو گلو ءِ زندہ الوئی اف۔ راہی مبو کانبو۔ بادشاہ، بادشاہ، گلو بدمعاش بننگ اٹی ءِ۔ کانبو، اینو زندہ الوئی اف تے۔ بر گلو بر، ای نے آسمان اٹ پٹاٹہ اور نی ڈغار اٹ چلینگسہ۔ پولیس آن بچاس، لیکن بادشاہ غان بھاز مشکل ءِ بچنگ نے۔ بادشاہ، ای دنیا ءِ لٹیوہ، نے کون آ ظالم آتے کیوہ لنگ و لاش، کنا پن ءِ گلو بدمعاش۔ بادشاہ، نی کنے داڑے خواہفیس، بھاز بھلو غلطی اس کریس۔ چاوہ نی تینا زندگی آن بیزار مسونس، نا اینو آخری دے ءِ۔ خدا غان تینا غلطی تا معافی ءِ خواہ، ولدا دون مف کہ نے معافی خواہنگ نا موقع ملپروئے۔ او بروکا وخت پائک، دیر دیر ءِ کسفک، بادشاہ نا کسفنگ دن آسان افک۔ نی تینا زندگی نا خیر ءِ خواہ، اینو ننے آن بچنگ کپیسہ۔ او بادشاہ نا چمچہ، زندگی موت کرے اللہ نا دوٹی ءِ۔ نے کون انگا چمچہ آک کرے گلو بدمعاش نا اسہ پٹ ئسے ہم سرفنگ کپسہ۔ بادشاہ، اگر شیر ئنا شکار کیسہ تو شیر آنبار است اس تخ تینتو۔ دا ٹٹوک نا کرے کن ہچ کننگ کپسہ۔ بادشاہ، دا تینے بھاز بھلو بدمعاش اس سمجھک۔ اب آنبار دانا ہم اینو کاٹم ءِ داڑے کنین۔ دا دن آسانی اٹ کسفپنہ۔ دانا وجہ غان کنے بھاز نقصان ملا اور کنا کاروبار تباہ مس۔ داد کہ ارے کچک آنبار کسفوئی ءِ۔ توفک آتے تخبو، لٹ آتے تبو۔ مخلوق شام آ تو خننگ، نی دے آن تو خنسہ، نی ہم چندی ورنا تا ارا ءِ ہشانسک۔ اینو نے معلوم مریک کہ ہراڑے خاخر لگک ہمو جاگہ ہشنگک۔ دا کنا کاروبار ءِ، کس کھئے، کس بچے، کنے کس اسے نا پرواہ اف۔ ورنا تا کرے زندگی ءِ تباہ کریس، قلم نا جاگہ کرے اوتا دوٹی سگریٹ تسس، ہندادے پارہ کاروبار۔ داڑان جوان ءِ مسیت اسے نا مونا توس پنڈہ، کس اس شغان تو خلپک، بددعا تو تفک نے۔ گلو، نی ننے آن بچنگ کپیسہ، ایڑا ایلم ءِ تینا ہرک۔ ساول، بادشاہ، کنا ایلم ایلہ نی کنے زندہ بچنگ کپیسہ۔ گل جان ایلم، داتے زندہ الیپیس، دا کرے بھاز کنے خلکنو، دا کرے نشئی سیلہ خلکنو کنے، زور شراب تسنو کنے۔ نواز، زمان، دا ہڑتوما ایلم تے خلبو مردار کبو۔ بادشاہ، لمہ دونو مار پیدا کتنے کہ گلو بدمعاش ءِ خلے۔ ای کرے دنیا ءِ لوٹوہ نے کونا ظالم آتے کیوہ لنگ و لاش۔ کنا پن ءِ گلو بدمعاش۔ راہی کہ چمچہ غاک تینا۔ گلو، خبردار، بس، بش مبو ہلبو تے۔ گلو، گلو ایلم بشہ۔ گل جان ایلم بشہ۔ بشہ، بشہ۔ ایلم تو نی انت وعدہ کریسس؟ نواب نم بدلہ ہلوئی نے۔ بشہ گل جان ایلم بشہ۔ گل جان ایلم بشہ، دا امر کریس؟ گل جان بشہ، بدلہ ہلوئی نے، بشہ۔ کنا قسم فک کہ بس اسس۔ دا جون آ بانگو آنبار کاٹم ءِ تخنگوٹ۔ گلو کسفن، داسہ ایلم تے کسفن، جان ننا چٹ داڑان۔ ہمت کبو۔ جان ایلم بشہ۔ اللہ، جان ایلم بشہ۔ کسفیر کنے بشہ۔ خبردار بادشاہ، سرفیرے تینے۔ بادشاہ، دود بڑزا کر۔ خبردار، سرفیرے۔ بادشاہ، الیپیس۔ نواز، نواز، دا نی انت کریس؟ گلو، دا نی جوان کتویس۔ کنا خاص انگا بندغ ءِ خلکس۔ بادشاہ، نی تینا زندگی نا خیر خواہ، اینو کرے نی ہم کنے آن بچنگ کپیسہ۔ نی دیر بادشاہ ءِ کسفوکا؟ نے آن ہم جان کنا چٹا۔ بادشاہ، داسہ نا وارے۔ گلو، خبردار، اینو کنے آن کس نے بچفنگ کپک۔ ساول، ساول، دا نی انت کریس؟ ساول، ساول، دا نی انت کریس؟ کن کہ تینا جان ءِ قربان کریس۔ ساول، ساول، دا نی انت کریس؟ ساول کنا جوان انگا ایلم۔ بادشاہ، ای نے زندہ الیپرہ۔ بادشاہ، بادشاہ، ای نے زندہ الیپرہ۔ ای تینا ایلم نا بدلہ نے آن ہلیوہ۔ نی ہرانگ نرسہ؟ کپیسہ کنے آ۔ بادشاہ! نرپہ! کنے آن اینو بچنگ کپیسہ۔ نا زندگی نا اینو کنے آخری دے۔ تانکہ نے کسفتنٹ، زندہ نے الیپرہ۔ دے ٹی مٹی افک تو شوان ئنا ارغ ءِ کنیک۔ گلو، داخہ تینے نی مڑد سمجھسہ، توفک ءِ بٹ، ولدا ہرنہ دیر دیر ءِ کسفک۔ بادشاہ، گلو نا خدا دوتیٹ داخہ طاقت تسنے، نے کسفنگ کہ کرے گلو نا دوک ہم کافی ءُ۔ دا ہم فرمائش ءِ نا پورو کیوہ، ہمک کہ نی پاس ای نے تو ہندن جنگ کیوہ۔ اینو کرے کنے آن نی بچنگ کپیسہ، دا پسٹل ءِ بٹیٹ۔ بش مہ گلو! امر انگا آدمی کسفسہ؟ یلہ کریے۔ بش ظالم، نی وا ظالمی کرینس۔ بادشاہ نا خلنگ کہ بسسس، ہمہ تاجو نا بانگو آنبار کاٹم ءِ تہ کنگٹ۔ ہلکٹ گلو ءِ۔ جنگ باز آ گئے، جنگ باز آ گئے۔ ظالم، نی ہمہ بچاس۔ خلوک آڑان کرے، بچفوک آ زور ءِ۔ کس ءِ خدا خلک، نے کون آ بادشاہ کو دے ہچ کپسہ۔ تانکہ ای نے کسفتنٹ، کنے ہچ مفکک۔ بادشاہ، پارینہ کنے آن نرنگ کپیسہ۔ گلو، کنے کسفنگ آن نے انت فائدہ رسینگک؟ کنے کسفپہ، نی برکان، انت شریک مر، کروڑ پتی اس مریسہ، کنتو مروس، عیش کروس، نا بنگلاک مرور، نا جند ئنا گاڈیک مرور، نا جند ئنا نوکر چاکرک مرور۔ واہ بادشاہ واہ، نا و کنا نوکر چاکر آک مرور، نا و کنا بنگلہ غاک مرور، نن راج کرون دنیا نا زی آ۔ بس کرے! دا شیطانی آ سوچ آک تینا، تینے آنبارو شیطان اس ایتے، ہراکہ نے آنبار شیطان ءِ۔ دا دنیا ٹی ہر کس ءِ ضمیر مرے، ایمان مرے، ای تو پاوہ اوڑان ہنگ ایماندار کس افک۔ بادشاہ نی ہم بھاز کریس، اینو کنے آن بچنگ کپیسہ۔ گلو، کنے معاف کرک، ای پیسہ نا لالچ ٹی بسسٹ۔ داسہ نی تینا کہنگ کہ تیار مرک۔ گلو نا عدالت ٹی کرے، معافی نا گنجائش افک۔ بڑھتے ہیں اتیاچار، کوئی نہ کوئی شکتی دب لیتی ہے اوتار۔ توشنا کنوکا بچک، لیکن بادشاہ نا خلوکا بچی۔ بادشاہ ظالم، بھاز ظالمی کریس۔ دادے پارہ کچک نا موت۔ غلط انگا کاریم انجام کرے، ہندن مریکہ۔ نے ہچو حق اس اف دادے کسفنگ نا، دا قانون نا مجرم ءِ، دادے قانون سزا ایتک۔ دادے پولیس نا حوالہ کرک، گلو صرف پیس تینے۔ گرفتار کبو تا۔ خبردار ایس ایچ او، بے وقوفی کپہ، دا بندغ آک تینے مر کہ کنا کسران، مر کسان، تو خلیوہ تا۔ گلو، بے وقوفی نی کننگ اس، قانون آن بچنگ کپیسہ، قانون نا حوالہ کہ تینے۔ سر جی، دا میرہ زبان سمجھپک۔ سر جی، کنا است پاک دادے داڑے شوٹ can. Sir G, D S P صاحب پا دا زندہ یا مردہ کنے ضرورت۔ ننے ہچو حق اس افک دانا کسفنگ نا، دا مجرم اسے، جرم کرینے، دادے قانون نا حوالہ کینہ، دادے عدالت سزا ایتک۔ ایس ایچ او، دے ٹائما نی اور نا عدالت ہراڑے اسرے، نما خن تیا پٹی تفوک اسکہ۔ دا ظالم گلی کوچہ غاتیٹی سرعام چرس سودا کریکہ، دادے نم گرفتار کننگ کتویرے۔ اگر ہمو ٹائما نم دادے گرفتار کریرے، اینو ای کدی مجرم اس متوٹہ، کنا دوٹی دا پسٹول متوکہ۔ گلو، دانا گدام آ ارا واری چھاپہ خلکٹ، ولے کنے ہچ ثبوت ملتو۔ نے سما ءِ، عدالت ثبوت خواہک، دانا خلاف کنتو ہچ ثبوت الو، ای مجبور اسٹہ۔ تانکہ نمے ثبوت ملتنے، نم دادے گرفتار کپیرے۔ ہراتم نمے ثبوت ملک، دنیا سما اف دشہ دنا مریکک۔ مر کہ دا بندغ آک تینا ایس ایچ او، مر کہ دا۔ نوید، بادشاہ گرفتار کبو۔ سر، دا تو کسکونے۔ سر، دا سفر مروئے۔ دا ہم کسکولی ہم نرا۔ دنیا کنا ڈپٹی نوئے۔ تانکہ ایس ایچ او شیردل زندہ ءِ، ہچ مفک نما نوکری کے۔ گلو کنے آن بچنگ کپک، کانبو گرفتاریک دے۔ بچ نہیں سکتے مجرم قانون کے لمبے ہاتھ۔ خبردار، خبردار ایس ایچ او، مر کہ دا بندغ آک تینا۔ بچ نہیں سکتے مجرم قانون کے لمبے ہاتھ۔ ہر ایک دودی بڑزا کے، دودی بڑزا کے نرنگ نا کوشش کپئی۔ گرفتار کبو تے۔ 25 سال جیل نا گدریفے، ولا سما تمک تے بدمعاشی انت اسے۔ S H O. ہرا ای وعدہ کریسٹ، ہمو وعدہ تینا پورا کریٹ۔ ایس ایچ او، داسہ نی اگر کنے پھانسی تسم نے، کنے غم افک، ظالم آتن بدلہ کرکر تینا، تینا ایلم نا، نواب نا۔ در پھانسی ایتے کنے، ای دنیا ءِ لٹیوہ ظالم آتے کیوہ لنگلاش، کنا کنے گلو بدمعاش۔ اسس بدمعاش نی۔ ایس ایچ او، دانی جوان کتویس۔ S H O. S H O. جی سر۔ نے آ کنے فخر ءِ، نے آن بارو ننے ملازم ضرورت۔ نا ایمانداری آ کنے فخر ءِ، نے آن بارو منہ افسر پین مریر۔ ننے آن اسہ مجرم اس ہم بچنگ کپرو۔ کل تا یا جیل it مرور یا دا شار ءِ نرور الو۔ انشاءاللہ سر، نا حکم مرے، کنا پن ہم ایس ایچ او شیردل ءِ، دا کل نا دا شام ئنا تغ آرام کیوہ ای۔ ڈی ایس پی، مست ئنا راست پارینو، حکومت کرے مش ءِ، مش ٹی کاٹم ءِ خلیس، کاٹم پنک، ولے مش ہچ مفک۔ ای ہم بے وقوفی اس کریٹ، حکومت آن نراٹ، اگہ نرتوٹہ، اینو کنا دا حال متوک۔ گلو، نی جرم کرینس، نی مجرم اس، دانا سزا نے ضرور ملک۔ عدالت آن درخواست کینہ، نے کم سزا ملک۔ قائم مقام۔